يېڭىدىن تەييارلانغان بىر دوكلاتقا ئاساسلانغاندا، خىتاينىڭ نوپۇس كونترول قىلىش سىياسىتى كەلگۈسى 20 يىلدا شەرقىي تۈركىستاننىڭ جەنۇبىدىكى ئۇيغۇر نوپۇسىنىڭ ئۈچتىن بىر قىسمىنى ئازايتىدىكەن. ۋاشىنگتوندىكى كوممۇنىزم قۇربانلىرى خاتىرە سارىيى فوندى جەمئىيىتىنىڭ گېرمانىيەلىك تەتقىقاتچىسى ئادرىيان زېنز يېقىندا ئىشلىگەن تەتقىقات نەتىجىسىگە كۆرە، خىتاي جەنۇبتىكى ئۇيغۇرلارنىڭ نوپۇسىنى نوپۇس چەكلەش سىياسىتى ئارقىلىق غايەت زور دەرىجىدە تۆۋەنلىتىدىكەن. بۇ تەتقىقاتقا ئاساسلانغاندا، خىتاي ئۇيغۇر نوپۇسىنى 2 مىليون 600 مىڭدىن 4 مىليون 500 مىڭغىچە ئازايتىدىكەن. 2040-يىلغا بارغاندا، جەنۇبتىكى ئۇيغۇرلارنىڭ نوپۇسى تەخمىنەن 8 مىليون 600 مىڭدىن 10 مىليون 500 مىڭغىچە بولۇپ، بۇ خىتاي ھۆكۈمىتى پەرەز قىلغان 13 مىليون 10 مىڭ ئەتراپىدىكى نوپۇستىن ئاز. زېنز ئەپەندىنىڭ رايون سانلىق مەلۇماتلىرى، ھۆكۈمەت ھۆججەتلىرى ۋە گۇۋاھلىق سۆزلىرىگە ئاساسەن ئېلىپ بېرىلغان تەتقىقاتقا كۆرە، خىتاي 2019-يىلدىن باشلاپ تۇغۇت يېشىدىكى 80% ئۇيغۇر ئاياللىرىغا تۇغۇت چەكلەش دورىسى، ئۈزۈك سېلىش قاتارلىق ئۇسۇللار بىلەن نوپۇسنى ئازايتىشنى پىلانلىغان. خىتاينىڭ ئۆزىنىڭ سانلىق مەلۇماتلىرىغا ئاساسلانغاندا، 2017-يىلدىن 2019-يىلغىچە ئۇيغۇر ۋە باشقا ئېتنىك مىللەتلەرنىڭ نوپۇسى 48.7% تۆۋەنلىگەن. ئادرىيان زېنزنىڭ تەتقىقاتىغا كۆرە، 2040-يىلغىچە دائىرىلەر جەنۇبتا خىتاي نوپۇسىنى بۇرۇنقى 8.4%تىن 25%كە چىقىرىدىكەن. زېنز ئەپەندى رويتېرس ئاگېنتلىقىغا مۇنداق دېگەن: بۇ تەتقىقات ۋە تەھلىل خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇر ئۈچۈن ئۇزۇن مۇددەتلىك پىلانىنىڭ مۇددىئاسىنى ھەقىقىي كۆرسىتىپ بېرىدۇ. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى ئانتونى بلىنكېن ئاۋام پالاتاسى تاشقى ئىشلار كومىتېتىدا ئۆتكۈزۈلگەن يىغىندا سوئاللارغا جاۋاب بەردى. يىغىندا خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر مۇسۇلمانلىرىغا تۇتقان مۇئامىلىسى ۋە 2022-يىللىق بېيجىڭ قىشلىق ئولىمپىك تەنھەرىكەت مۇسابىقىسىنىڭ خىتاينىڭ كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى سەۋەبلىك بايقۇت قىلىنىشى ياكى باشقا دۆلەتتە ئۆتكۈزۈلۈشى چاقىرىقلىرى كۈن تەرتىپكە كەلدى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى بلىنكېن ئامېرىكىنىڭ ئىتتىپاقداشلىرى ۋە باشقا دۆلەتلەر بىلەن بۇ مەسىلىدە ئورتاق ئۇسۇل بەلگىلەش توغرىسىدا مەسلىھەتلىشىۋاتقانلىقىنى ئېيتتى. 2019-يىلى خىتاينىڭ بىر بەلباغ بىر يول تۈرىگە قاتناشقان تۇنجى G7 دۆلىتى بولغان ئىتالىيە بۇ تۈردىن چېكىنىشنى قارار قىلدى. بلومبېرگنىڭ خەۋىرىگە قارىغاندا، ئىتالىيە باش مىنىستىرى مارىيو دراگى دۆلىتى 2019-يىلى قاتناشقان بىر بەلباغ بىر يول تۈرىدىن چېكىنىشنى قارار قىلغان. ئىگىلىنىشىچە، رىم بىلەن بېيجىڭ ئوتتۇرىسىدىكى زىددىيەت دراگى 12-ئايدا باش مىنىستىرلىككە تەيىنلىنىشتىن 2 ئاي بۇرۇن باشلانغان. خىتاي شىنجېن مەبلەغ سېلىش پاي كونترول شىركىتى مىلاندىكى ئۆزەك ئىشلەپچىقارغۇچى LPIنىڭ 70% پېيىنى سېتىۋېلىشقا كېلىشكەن. لېكىن دراگى باش مىنىستىر بولغاندىن كېيىن، يېڭى ئىقتىساد مىنىستىرى كېلىشىمگە قارشى چىقتى. دراگى يەنە 31-مارت LPIنىڭ سېتىلىشىنى چەكلەش قارارىغا ئىمزا قويغان. شىنجېن پاي كونترول شىركىتىنىڭ باياناتىدا LPI بىلەن بەزى ساھەلەردە داۋاملىق ھەمكارلىشىدىغانلىقىنى كۆرسىتىلگەن. پايتەخت بۇداپېشتتا مىڭلىغان كىشى قاتناشقان نامايىشتىن كېيىن، ۋېنگرىيە ھۆكۈمىتى خىتاينىڭ ياۋروپا ئىتتىپاقى زېمىنىدا قۇرماقچى بولغان تۇنجى ئۇنىۋېرسىتېت پىلانى ھەققىدىكى پوزىتسىيەسىنى يۇمشاتتى. خىتاينىڭ ۋېنگرىيەدە ئۇنىۋېرسىتېت ئېچىشقا قارشى تۇرغۇچىلار باش مىنىستىر ۋىكتور ئورباننىڭ 2 مىليارد دوللارلىق شۆبە مەكتەپ پىلانىنىڭ ئالىي مائارىپنىڭ سۈپىتىنى تۆۋەنلىتىدىغانلىقىنى ۋە بېيجىڭنىڭ ۋېنگرىيە ۋە ياۋروپا ئىتتىپاقىغا تەسىر كۆرسىتىشىگە يول ئاچىدىغانلىقىنى ئوتتۇرىغا قويدى. ھۆكۈمەتنىڭ قارارىغا قارىتا، بۇداپېشت شەھەر باشلىقى بۇ شەھەردە قۇرۇلماقچى بولغان خىتاي فۇدەن ئۇنىۋېرسىتېتىنىڭ مەكتەپ رايونىدىكى بىر كوچىغا ئۇيغۇر شېھىتلىرى كوچىسى دەپ ئىسىم قويۇشنى قارار قىلدى. ۋېنگرىيە باش مىنىستىرىنىڭ باش مەسلىھەتچىسى بۇ ھەقتە ھۆكۈمەتنى قوللايدىغان خەۋەر تور بېكىتىگە بەرگەن باياناتىدا، بۇ قۇرۇلۇش تۈرىنىڭ ماددىلىرى ئاشكارىلانغاندا، بۇداپېشت خەلقىنىڭ فۇدەن ئۇنىۋېرسىتېتىنى خالايدىغان-خالىمايدىغانلىقىنى قارار قىلىش ئۈچۈن ئومۇمىي خەلق ئارىسىدا ئاۋازغا قويۇشنى قوللايدىغانلىقىنى ئېيتتى. ئامېرىكا دۆلەت بىخەتەرلىك مەسلىھەتچىسى سۇللىۋان ئامېرىكا پىرېزىدېنتى بايدېننىڭ تۈركىيە پىرېزىدېنتى ئەردوغاننى ئوبدان بىلىدىغانلىقىنى بايان قىلىپ مۇنداق دېدى: بايدېن بىلەن ئەردوغان بۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، مۇناسىۋەتنىڭ ھەرقايسى تەرەپلىرىنى كۆزدىن كەچۈرۈشنى تۆت كۆز بىلەن كۈتىدۇ. سۇللىۋان ئاقساراي باياناتچىسى جېن پساكى تەرىپىدىن ئۇيۇشتۇرۇلغان كۈندىلىك ئاخبارات ئېلان قىلىش يىغىنىنىڭ مېھمىنى سۈپىتىدە بايدېننىڭ 6-ئاينىڭ 10-كۈنى باشلىنىدىغان ياۋروپا سەپىرىنىڭ تەپسىلاتىنى چۈشەندۈردى ۋە مۇخبىرلارنىڭ سوئاللىرىغا جاۋاب بەردى. ئۇ پىرېزىدېنت ئەردوغان بىلەن بايدېننىڭ 6-ئاينىڭ 14-كۈنى بريۇسسېلدا ئۆتكۈزۈلىدىغان شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتى باشلىقلار يىغىنى دائىرىسىدە ئۆتكۈزمەكچى بولغان ئىككى تەرەپلىك ئۇچرىشىش ھەققىدە توختىلىپ، ئىككى رەھبەرنىڭ شەرقىي ئوتتۇرا دېڭىز، سۈرىيە، ئىران، ناگورنو قاراباغ ۋە ئافغانىستان قاتارلىق رايون مەسىلىلىرىدە كەڭ ۋە ئەتراپلىق كۈن تەرتىپى بولىدۇ، دېدى.